سوشل ميڊيا ٽيم جي ميمبرز، ان جا ايگزيڪٽو ڪميٽي ۽ ٻيا ذميداران سڀني کي پنهنجي لاڙڪاڻي. خبر آهي ناظرين لاڙڪاڻي مان توهان سان شيئر ڪيون پيا لاڙڪاڻي ۾ جلباڻي سوشل ميڊيا ٽيم طرفان مرجان هوٽل ۾ تقريب جو انعقاد ڪيو ويو آهي عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق تقريب جي صدارت پاڪستان پيپلز پارٽي ضلعي لاڙڪاڻو نائب صدر چيف سردار آغا علي نواز خان جلباڻي ڪئي آهي جنهن ۾ حافظ علي شير جلباڻي، آغا قربان جلباڻي، مختيار جلباڻي، عرفان راجا جلباڻي، صدام جلباڻي، عبدالوهاب جلباڻي، منظور جلباڻي، محمد حسن بصري، هادي بخش جلباڻي، رئيس نواب خان جلباڻي، فرحان خان جلباڻي، حبدار جلباڻي، سڄڻ جلباڻي، قادر بخش جلباڻي، اسد جلباڻي، محمد قاسم ناريجو سميت سنڌ جي مختلف شهرن سان واسطو رکندڙن معزز شخصيتن شرڪت ڪئي آهي. گڏجاڻيء ۾ اڳواڻن طرفان چيف سردار آغا علي نواز خان جلباڻيء کي بوسڪيء جو پٽڪو پهرائي سندس جي قيادت ۾ برادريء جي فلاح ۽ بهبود جي لاء جدوجهد جاري رکڻ جو وچن ورجايو ويو آهي. گڏجاڻيء کي خطاب ڪندي چيف سردار آغا علي نواز خان جلباڻيء جو چوڻ آهي ته جلباڻي سوشل ميڊيا ٽيم جي نوجوانن جي هي گڏجاڻي ڪوٺائي وئي، پوري پاڪستان سان واسطو رکندڙ برادريء جي ماڻهن کي هڪ پليٽ فارم تي گڏ ڪيو آهي، جنهن تي آئون کين مبارڪباد پيش ڪيان ٿو. ان موقعي تي چيف سردار آغا علي نواز خان جلباڻي طرفان ٽيم جي سمورن اڳواڻن کي برادريء جي خدمت عيوض مڃتا ايوارڊ پڻ ڏنا ويا. ۾ شريڪ ٿي ڪري پروگرام جو مان مٿن ڪرڻ فرمايو.